جشن مدینے جانا، جس نے جانا بیڑا مدینے والا، مدینے والا بیڑا، جس نے جانا بہ جاؤ چھتی چھتی بہ جاؤ، ٹکٹ کٹاؤ بہ جاؤ، جس نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، بیڑا مدینے والا لینا بیتا ہے، بیڑا مدینے والا بیتا ہے، بیڑا مدینے والا لینا بیتا ہے، حاجیاں نے اٹھ سویرے دیکھ کے روز دے نیڑے، حاجیاں نے اٹھ سویرے دیکھ کے روز دے نیڑے، رو رو کے سونے اگے عرضا گزاریا، جس نے مدینے جانا مدینے والے دے فرمان تے عمل بھی کرنا ہے۔